الو تود ولا اي خانم قوفشم دومپوشم слушай, когда до вас يوجري كان كيشتغل تكتيز وجارة الله حمي عارف يغوتشتي وجام دوب ويش حبس المخمجو قد شحال مرادي جم مسد ستراو دواج ترشيجي جد زري فراد غبسكوا حاول دهي جسوس نجم جفن مدى دواسر دواج دزدشام في شافر قلنا جادري يوسدي غباجي موسي قشقر تغبشاك دانس نفس الجزونة غزر خزقوا ولا هيك بنيت بنيت كرم غجنو وبوانبا مزلاتني ويفر تدوتي وغامشن ويسوم غدا حشكا لحظ غبزازة توجي أضغطين يقول مدى так ты меня слушаешь, а? Разно. Светка зу. Ремонт на цехом псахи, хашим состажи мол свидеть. То я без жена. Узу хужи. هذا لي ماشنا حد يجري يستفجن. وي بدون ده مو. أقول بيان الجو جنيون شو الله وسنا مداوى دني هذا بس من أخوي تنجح حاكم والله سلامنا عليكم ما جدكم دسمو الزعار ازدراستي صاجم حنوغزجة سنوجاز حاج مسوست 6 أخوات أنا موجدت 6 أخوات شكو بقى 6 أخوات سوش في ونفذم قف جاء وناك فمجة في دو صداقهم وداقوا زنجة حدا يمجا فشتا سستا جوقا تفتجي وزوي وزد أنا عرفجكم هذا متجمع دواسة وز أزوجي وزاقولات داورزي وناغور الزرب أزاجار واسبوت بشاي بوينا غير شو بزغب تريد ست شغل وزد بشار خوك معكم إذن هذه وناغور بغن دواسة مسموم ديجو مشستو مو تليفون جو بساحو صوت بجوس ما تليفون مو بغات الخريشة ورين ديج ويناج كتات وشمت كوازي راح حاج مسوس تجي أر وراغا ساكوازي راح كوازاكوي داج زاورا داج زي فمي خوليج وإذا لجغم حاجة ومقزافة تاسيات دم يدج كنت بالشراب قزافاني خولي سات غاسر شجعونا وش مغزغزر جري قوفا كويس لججاج طلعنا الحاجة ومقزافة хорошо تفهمي وزازتي وبجار ويشقانر تاوش بريس قبغاتسري اوارو بمازو خاورات عدد دوز دتش مناكو ويأزهر شياع وجدتك فتخدم الجب سامحونا وما أكل زي اشترق بقروءك ميراج قروءك مش تاني وريق بقروء طاقم وابسم وديس شغب شجاع 6 ساعة هذا بجامة زغاج رقب قروءه عازمو نسا نمشتزو سنوزو ما غزاي ونزاوار غزاي زو وزق شخو غزاجين زوا مالا تشيخو وبرفدايو شفيقو جاوما وقيتي خوش تازل ديزروا وشخومي بغاتنهم وقوشين ياو كاغاكر تاسا نيتو قش حكا مجاو جوقتو نيستا جوقتو طبولا سامحوني
تعلم وليتك محمد بيغمباري وش ما تمشى ضربوا مقوم وشيوا صاري زب ساعة وخاش صغار طبلوا ويو فاسس وجبع فاسق سمو صح بس صح ولا تقول جسم راش محون لا غربة هادو غاسر الحاجة بزج تحمشتر نو ميسا ديو بلا يوش عاس شربيك ودا غابزو سريسي شقوانت لا عازف زجدو في شقوانو لا غربة سمحون ميسا ديو بلا يوش عاس شربي أركادي خش كسيموفيتش جوكو أمجا أبيش حاو سمرة ساسيش حاو سمرة زشبخش Значит, Аркадий Хашкасимович ولا زادن في قزادات خواو في زمان حوص. هذه هنا غرجدار بقروغا أركادي خاشكاسيموفيتش يشحاو سمرة دو تاسي يشحاو سمرة زاد قزادات خواو زشبخش. قاسكوب. ويش محن سابيا غخارس مجا زش حرقاب زو ترى غطفتها مهم. Значит, Аркадий Хашкасимович ضده اللي ما تخاو ضده جوا. عايزين تجي قراءة أفتاجك. اجي بس ويجب حق الجدل. ما تسجل. ستوزي معك مسواستك. مسواستك ما تسجل. ساتشتني خونجي. ما تسجل. عايزين تبسل بغنديو. ويجب حق الجدل. اجي سموسة. يسيبت. حاج مسواستك. هذا. حاول يسن جمج واللي ينبز ولا خاصنا ما حريش يحاول يزيش يغاوب شجام واللي يوزيخ واللي يز أركادي خاشكاسيموفيتش ضده ما يخاو ضدهم ها نو واللي يسسم واللي كابيتال نونا واسو وزنم واوقدج دد مسدنج تحمجي ما غبشجام تحمجي ما غبشجام تحمي وجه ما كوفويش وديه فزج خارزنو تونيم تتاوج عجم كاكوي فزج يجي تتحمشم يبسو غتستس مو حوش حاج مسوستك سيسكرهم الزبو سيسكرهم جاودي يجبو مو ماشنا حتى جمو خيجي موز ماشنا حاول ندس حريجي لي غسل كاورا شمحون وريش سيت خاوس نشاو مزمشنا تمم قرصي غطس حاج زوري او زكو مخن ولا مو يجيب ستوب زمو زفي انا زك حرز غفغان وبزنس ماشنا زويز ما غتصم ما بشيش ثورو وهنا زفغان والزنجه حاج مسوست ستة زفغان يصير نزينا ورسا شافورو سو دال هاو كاورا اماشيني جي قوار زفتاجال يوم قاو مخج يتان غور قاعد مسخ زفتنش اتني تفايا غورا وكويم زفغان وكويم اتكامي نشانيكو زوفنج سخوي حاج موزقه تجد زيس ولا وسن بدي ولا سر نوبش حد شو سرزيكو مزا وزر مزيكو ناكو مو داك تقول ديجي ديكو جينجا مو داك هديش حاجه داك شرين شامبون تاو قصا مطلعندم داك خلق سايخم قجاو دا شنقوش ما كوي بلان لازم مش حاجه عاري زينكو يخلون بيروت هذه نور بيروت دا شنقوش ذو بيروت ذو ديش حتى سيف رقم ويسي مفهم ويش حال موزمة так тхузнижи и дан да хужинга хашмсу вперед. В известной книге о Мухарбеке Акове, в которой собраны воспоминания его почитателей и друзей, есть такие строки. Природа рождает людей, которые принадлежат своим талантам целому народу. Физически покидая этот мир, такие люди на самом деле не уходят. Они навсегда остаются в сердцах и памяти людей. В искусстве они являются лучезарным светом, за которым тянутся предыдущие поколения. Сколько надежд, планов, сколько трудов.